گرمين ۾ گهڻا ماڻهو اوجاڳي جو شڪار ٿي ويندا آهن. انهن ماڻهن جي گرميء جي ڏينهن ۾ ننڊ ڪرڻ جي ڪوشش بي اثر ٿي ويندي آهي. جڏهن گرمي هوندي آهي ته جسم ٿڌو ٿيڻ لاء جدوجهد ڪندو آهي، جنهن سان آرام جو عمل متاثر ٿيندو آهي، ننڊ اچڻ ڏکيو ٿي ويندو آهي. هڪ تازي تحقيق ۾ اهو ڄاڻيو ويو آهي ته رات جي سٺي ننڊ ڪرڻ اڳ کان وڌيڪ اهم ۽ ضروري ٿي ويو آهي. رات جي سٺي ننڊ سان جلد موت جا امڪان 40% گهٽجي ويندا آهن. گرميء ۾ به تڪڙي ۽ سٺي ننڊ لاء ماهرن ڪجهه عجيب غريب ٽوٽڪا ٻڌايا آهن، جن مان ڪجهه اوهان کي ٻڌايون ٿا. ننڊ جي ماهر جيمز ولسن بنيادي گرمي پد کي وڌائڻ لاء هڪ گرم پاڻي جي بوتل کي پيرن تي رکڻ جي صلاح ڏني آهي. ان سان اوهان جي جسم جو گرمي پد وڌي ويندو، پر جڏهن اوهان بستر تي ويندا آهيو ته اهو گرمي پد گهٽجندو آهي، جنهن مان ظاهر ٿئي ٿو ته اهو عمل جسم کي اهو سوچڻ ۾ مدد ڪندو ته اوهان هاڻي اڳ کان ٿڌا ٿي ويا آهيو. نيم گرم پاڻيء جي پياليء ۾ پير ٻوڙڻ سان دير تائين ٿڌاڻ ملندي آهي، پر پاڻي جو گرمي پد ضرور چيڪ ڪريو، ڇو ته ان جي ابتڙ برف جو پاڻي استعمال ڪرڻ سان اوهان جي ننڊ ڦٽي ويندي. پکي جي سامهون برف جو پيالو رکڻ سان ڪمري ۾ گرم هوا گردش ڪرڻ بدران ٿڌي هوا پيدا ٿيندي آهي. ننڊ ڪرڻ کان اڳ ٽرائوزر يا پاجامي کي هڪ ٿيلهيء ۾ بند ڪري فرج يا فريزر ۾ ڪجهه منٽن لاء رکڻ به سٺو طريقو ثابت ٿي سگهي ٿو. رات جو ٿڌاڻ لاء ويهاڻ جي شو کي به فرج ۾ رکي ٿڌو ڪري سگهجي ٿو. برطانيا جي هڪ نفسياتي ماهر ننڍن ڪپڙن سان ننڊ ڪرڻ جي خلاف صلاح ڏني آهي. ٻئي پاسي برطانوي سوزي ريڊنگ جو چوڻ آهي ته پٺا اگهاڙا ڪري سمهڻ سان کل تي پگهر گڏ ٿيڻ شروع ٿي ويندو آهي. ان لاء ويڪرا ۽ هلڪا ڪپڙا پهرڻ گهرجن جيڪي پگهر کي خشڪ ڪن. هڪ بستر تي هڪ کان وڌيڪ ماڻهو سمهن ته هر ڪنهن کي پنهنجي ڌار چادر هجڻ گهرجي. ان سان ننڊ ۾ سولائي پيدا ٿي سگهي ٿي. اهو ننڊ ڪرڻ جي ماحول کي وڌيڪ بهتر بڻائڻ جو سولو طريقو آهي. ان سان گڏ ننڊ ڪندي وقت چادر ڇڪجڻ ۽ ننڊ ۾ خلل جو امڪان به گهٽجي ويندو آهي. سمهڻ کان اڳ وارن کي آلو ڇڏي ڏيڻ وڌيڪ دير تائين ٿڌاڻ محسوس ڪرائيندو آهي. ساهه کڻڻ جون مشقون جسم کي پرسڪون ڪرڻ ۽ عضون کي ٿڌو ڪرڻ ۾ مدد ڏينديون آهن. ماهر چون ٿا ته ننڊ کان اڳ ويهي ساهه کڻڻ جون مشقون ڪريو ته جيئن پرسڪون ننڊ مان لطف وٺي سگهو. ان لاء اوهان کي ڊگها ۽ ٿڌا ساهه کڻڻ گهرجن. سٺي ننڊ لاء بهتر آهي ته ننڊ کان اڳ تيز مصالحن وارا کاڌا نه کائو. ننڊ کان اڳ ڪنهن به قسم جي مصالحيدار ڀاڄي يا کاڌو ننڊ ڦٽائي سگهي ٿو. اهڙن کاڌن ۾ امينو ايسڊ ٽائرامين هوندو آهي جيڪو دماغي سرگرمي کي وڌائي سگهي ٿو ۽ ننڊ ڪرڻ ڏکيو بڻائي سگهي ٿو. ان کان سواء ايلوويرا جو استعمال به ڪري سگهجي ٿو. ڪيليفورنيا جي ماهر جوڊي ڪوڊيش جو چوڻ آهي ته ننڊ کان اڳ ايلوويرا جو استعمال وهنجڻ برابر هوندو آهي ڇو ته اهو پاڻي کان ٻه ڀيرا وڌيڪ جسم ۾ جذب ٿيندو آهي. ان لاء سمهڻ کان اڳ ايلوويرا جيل جي مالش ڪري سگهجي ٿي.